السلام عليكم ورحمة الله وبركاته اج تارے کڑ کڑ ہس دینے جنتاں دا محبوب بلانا ہے اج تارے کڑ کڑ ہس دینے رب خاص محبوب بلانا ہے تے صد پاک محمد عربی نو اج کڑ کڑ تارے ہس دینے رب خاص محبوب بلانا ہے صد پاک محمد عربی نو جنتاں دا سیر کرانا ہے اج کڑ کڑ تارے ہس دینے رب خاص محبوب بلانا ہے تے صد پاک محمد عربی نو جنتاں دا سیر کرانا ہے رب آکھے جبرائیل تائیں جا کے میرے محبوب نو لے آئیں رب آکھے جبرائیل تائیں جا کے میرے محبوب نو لے آئیں تے پہلے ادب دے نال سلام کریں تے پہلے ادب دے نال سلام کریں پھر میرا پیغام سنانا ہے اج کڑ کڑ تارے ہس دینے رب خاص محبوب بلانا ہے تیرا حورا مڑ مڑ تک دیانے تک تک کے مول نہ تک دیانے تیرا حورا مڑ مڑ تک دیانے تک تک کے مول نہ تک دیانے تیسرا سلے علادہ گون پیان تیسرا سلے علادہ گون پیان دیدار کرایا جانا ہے تے پہ عرش خوشیاں کر دینے تے پہ عرش خوشیاں کر دینے چوانال بلایا جانا ہے اج کڑ کڑ تارے ہس دینے صد پاک محمد آنا ہے اج سونے محبوب نو عرشاں تے اج سونے محبوب نو عرشاں تے دیدار کرایا جانا ہے اج کڑ کڑ تارے ہس دینے رب خاص محبوب بلانا ہے نعرہ تکبیر شان رسول اللہ